بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ تھوڑا ایویں پھیر تے تھوڑا آواز کھول بابا۔ دعا اے وارث زمانہ تہاݙا ٹرایا قبول فرمائے۔ بانیان خان صاحبان دا پرخلوص اہتمام بارہواں شہنشاہ اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک شفا ݙیوے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے۔ اے بستیاں، اے بارگاہ تا قائم قائم آباد و شاد ہون۔ تہاکوں اللہ وسیع تر رزق حلال ݙے۔ بی بی the عزت دے صدقے تہاݙے عزتاں پردے سلامت رہن۔ بادشاہ دا ظہور ہووے، میری سیݨ دا گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ اچی صلوات پڑھ ݙے۔ ولا ای تکلیف کرو، صلوات پڑھو۔ عظیم عبادت صلوات، سارے رل کے پڑھ لو۔ ابتدائے ذکر پاک دی میں تہاکوں ایک قصہ سݨوینداں۔ قصے سݨدے رہندے وے نا؟ بابے جی انہاں دے اللہ درجات بلند فرماوے۔ چھوٹے ہوواں نا، وت اساں آہدے ہاسے بابا جی قصہ سݨوا۔ او وت آہدا ہئی ٻچڑا سچاواں قصہ سݨیساں۔ او وت کہیں لے جناب یوسف دا سݨاوے نا، سچیاں دا۔ کہیں لے جناب موسیٰ علیہ السلام دا قصہ، کہیں لے امام حسین علیہ السلام دا قصہ۔ اے ہن سچے قصے۔ میں تہاکوں سچاں دے منبر تے سچا قصہ سݨوینداں۔ جتھاں ہݨ بادشاہ رضا دے ڈیرے لڳے ہوئے نا ملنگ، ایں جا کوں پہلے سݙیندے ہن خراسان۔ پورا صوبہ ہئی، پورے صوبے دا ناں ہئی خراسان۔ اے سݨدے نہیں پئے وے والی خراسان، حالانکہ اے چھوٹا جملہ ہے، اے والی کائنات ہے۔ ایویں نہیں سئیں؟ ایں پوری کائنات دا خالق میݙا اللہ ہے، ملکیت انہاں 14 دی ہے۔ میݙے اللہ آپ ݙتی ہے، آپ۔ ایں جا کوں پہلے سݙیندے ہن خراسان۔ لالا جہانگیر، اتھاں تھی ٻہہ۔ تیݙے ٻچڑے جیون۔ حیدری۔ تھوڑے بندہ یا علی آکھے، سارے آکھو بھائی، نعرہ حیدری۔ ہارون ملعون کوں تساں ڄاݨدے وے، جیکوں سݙیندن ہارون رشید، اے ستویں امام دا قاتل ہے۔ ایندے ݙو پتر ہن۔ اے ذاکر ٻہوں وݙے قصے پڑھدن تے قصیدے پڑھدن جناب زبیدہ دے۔ زبیدہ ایندے گھر والی، کیندی؟ ہارون رشید دی۔ اے وی شہزادی ہے، عباسیہ خاندان اچوں ہے۔ ایندی اولاد نہیں تھیندی ملنگ، ہارون رشید دی اولاد نہیں تھیندی۔ زبیدہ کوں آہدا ہئی ایݙی وݙی سلطنت تے میکوں بھائی شادی کرݨ ݙے، اوں آکھے نہ کریسیں۔ اوہی شہزادی ہئی تے ایندے کول کسی وی نہ ہئی کہیں ڳالھ اچ۔ اچھا، ایں آکھا ایݙی وݙی سلطنت تے برباد تھی ویسی، ساݙی اولاد کائنی۔ اچھا، اوں آکھیا جیڑھی او عورت میݙے گھر تھاں دھوندی ہے، نوکرانی ہے، ایران دی ہے، اوندے نال کریں تاں کرݨ ݙیندی ہاں، میݙی ہم پلہ عورت نال نہ کریسیں۔ توجہ ہے؟ اچھا، اوں آکھے کرنی اولاد دی خاطر ہے، میں اوں نال چا کریں۔ نوکرانی نال شادی تھی ڳئی۔ اوں بے نیاز دے کم ݙیکھ، جیڑھا پہلے اولاد نہیں ݙیندا، اوں ای نوکرانی توں پہلے زبیدہ کوں چا ݙتی۔ ایویں تھوڑے ݙینہاں فرق ہے، تھوڑے ݙینہاں دا۔ زبیدہ دا پتر ڄم پیا، اوندا ناں رکھا ڳیا امین۔ اوں نوکرانی دا پتر ڄم پیا، اوندا ناں رکھا ڳیا مامون۔ اے جیکوں ماموں رشید سݙیندے وے تساں۔ اے ݙوہیں ہارون رشید دے پتر ہن، امین وی، مامون وی۔ وݙے تھیندے پئن۔ ہݨ ہارون چاہندا ہے بھئی میݙے بعد ولی عہد امین بݨے، بھئی کو کہیں دی مزاحمت نہ ہوسی۔ بھئی عباسیاں دا ݙوہترا جو ہے، اے تاں ہک کنیز دا پتر ہے، لیکن جہانگیر او اصلوں فارغ ہئی۔ کون؟ امین، چٻل ہئی۔ اے جیڑھا اے مامون ہئی نا، اے چلاک ہئی۔ سیاݨا تاں میں آکھ نہ سڳدا، سیاݨا او ہوندا ہے جیڑھا علی کوں حق دا امام منے۔ سیاݨا نہیں، چلاک ہئی۔ چلاک ٻہوں زیادہ ہئی ملنگ۔ ہݨ استاد کوں آکھیس انہاں کوں پڑھا، معلم کوں۔ او پڑھاوے ہا۔ اوکوں آکھیا زیادی توجہ ایں امین تے ݙیویں۔ اوں آکھیا ہے وی فارغ۔ اوں آکھیا بھاویں جیویں ہے، ایکوں چنڳا پڑھا۔ اوں آکھیا سئیں اڄ ادھی چھٹی ویلے آ وڑے، میں تیکوں ݙسیساں بھئی اے کیݙا سیاݨا پتر ہے تیݙا۔ اوں چھٹی چا ݙتی، ہارون وزیراں مشیراں سمیت اتھاں پہنچ ڳیا۔ بظاہر ہن تاں شہزادے، بادشاہ دے پتر ہن، قالیناں تے ٻیٹھے ہن، غلیچے وچھے ہوئے ہن۔ او جتھاں امین ٻیٹھا ہئی نا جیویں، اتھاں اوں اٹھ سلھیں رکھیاں۔ کتنیاں؟ اتے قالین گھتا۔ جتھاں او ݙوجھا لعنتی ٻیٹھا ہئی نا مامون، اوندی قالین تلے اوں ہک کپڑے دا ٹوٹا رکھا۔ انہاں کوں سݙس، ٻہوں ٻہہ ڳئے۔ امین کول پچھس، بھئی کیویں محسوس پیا کریندیں؟ اوں آکھے فٹ ٻیٹھاں۔ اوں آکھے کوئی تیری جھا اچی جھکی؟ اوں آکھے جلے ہے ہی کونا، بھاویں اٹھ سلھیں تے چڑھا ٻیٹھا۔ او لعین جیں لے ٻیٹھے نا ݙوجھا، او پریشان تھی ڳئے۔ اوندے کول استاد پچھے پریشان کیوں؟ اوں آکھے ہک سوتر چھت جھکی تھی ڳئی ہے یا ہک سوتر میں اچا تھی ڳیا۔ ایݙا ملعون ہئی۔ اوں ہارون دو ݙٹھا، اوں آکھے میں کیا کراں ہݨ؟ ہݨ اتنا فرق جو ہے، ہݨ توں آہدیں ایکوں زیادہ پڑھا۔ الغرض ہارون مرݨ تے آ ڳیا، بیمار تھی ڳیا لعنتی۔ ایکوں پتہ لڳا جو امین کول میں ریہم نا اتھاں، اے میکوں مرݨ توں پہلے مار گھتیسی، بھئی میں تخت تے قبضہ کراں۔ اوں پہلے انہاں کوں ونڈا ݙتا بھئی عرب تیݙا، کیندا؟ امین دا۔ عجم مامون دا۔ عجم ایران کوں آہدن۔ عجم دے لفظی معنی ہن گنگا۔ اے جیڑھے عرب ہن نا، اے ایرانیاں کوں عجمی سݙیندے ہن، بھئی اے گنگے ہن۔ اساں اہل زبان، توجہ ہے بابا؟ بہر کیف اے خراسان پہنچ ڳیا لعنتی ہارون رشید۔ ایں خواب ݙٹھا، خواب، چاچا سردار، جتھاں ہݨ بادشاہ رضا دا روضہ ہے نا، خواب ݙٹھس اتھائیں ستواں امام ٻیٹھے۔ فجر کوں مامون کوں سݙس، آہدے میں مرݨ آلا، اڄ یا کل میں حرام تھی ویساں، میکوں اتھائیں دفناویں، اتھائیں۔ اوں آکھے ایندی کوئی خاص جا ہے؟ اوں آکھے میں اتھاں ستویں امام کوں ٻیٹھا ہویا ݙٹھے۔ ہو سڳدا ہے ستویں دے صدقے اللہ میکوں بخش ݙیوے۔ بھاویں جو قاتل ہئی، ڄاݨدا ہئی، بخشش آلا بوہا ایہو بݨائے اللہ۔ قصہ میں تہاکوں وݙا سوہݨا سݨویندا پیاں تے تہاݙے ٻچڑے جیون، صدقہ ایں ذکر دا۔ مر ڳیا، اے اتھاں دفنی ڳیا، جتھاں امام رضا دا روضہ ہے نا، اتھاں اے ملعون دفنی ڳیا۔ فارسی اچ دفن آلی جا کوں آہدن مشہد۔ توجہ ہے؟ اے خراسان دی بجائے بݨ ڳیا مشہد۔ ہݨ اے آپس وچ لڑ ڳئے، بہرحال لمبا قصہ ہے۔ مامون تے امین، امین مارا ڳیا، مامون ساری سلطنت تے قبضہ کر ڳیا۔ اٹھویں امام کوں اپݨے کول سݙا گھدا۔ اے علیحدہ ٻیا قصہ ہے، میں ٻیا قصہ گھتݨا چاہنداں۔ اٹھویں کوں زہر مل ڳیا۔ جیلے زہر ملس، اپݨے قریبیاں کوں سݙس، جیڑھے دوست ہن، سفر توں تاں دور ہئی گھر توں۔ انہاں کوں آکھس بھئی میں تھوڑی دیر بعد اے دنیا چھوڑ ݙیساں، اپݨے نانے کول میݙی تیاری ہے۔ تے اے ملعون جیڑھا ہئی نا مامون، اے اٹھویں دا سوہرا ہی ہئی۔ دھی ݙتی ہوئی ہاسی، زہر ہی ݙتس۔ ایݙا وفادار ٹٻر ہئی۔ میں جیلے دنیا چھوڑیساں، سوہرا ہی ہے میݙا، بادشاہ ہی ہے، اے میݙے میت دا وارث بݨ ویسی۔ اے میݙی قبر بݨیسی پیو دے پیراں آلے پاسوں۔ پتھر دی پڑی آ ویسی، نہ بݨسی۔ ولا اے بݨیسی کھٻے پاسوں۔ پتھر آ ویسن، نہ بݨسی۔ ولا اے بݨیسی پیو دے سڄے پاسوں۔ پتھر آ ویسن، نہ بݨسی، اے وت پیو دے سراندی بݨیسی۔ توجہ ہے؟ جیلے سراندی بݨیسی، تھوڑی جئی قبر بݨ ویسی۔ تھوڑی قبر دے بعد پاݨی آ ویسی۔ پاݨی دے بعد نکیاں نکیاں مچھلیاں آ ویسی۔ نکیاں مچھلیاں توں بعد ہک وݙی مچھی آ ویسی، جیڑھی انہاں چھوٹیاں کوں کھا ویسی۔ ایندے دل اچ حسد بھڑکسی، میں اٹھویں امام کوں اتھائیں دفن کراں جو مچھی امام کوں نقصان ݙیسی۔ سید آہدے، تساں چپ راہوݨا ہے، اے میݙا اپݨا راز ہے۔ توجہ ہے بابا؟ اٹھواں امام سردار صاحب دفن تھی ڳئے، ڈیرے لڳ ڳئے۔ ہݨ اے جاہ دا ناں رکھائی ڳیا مشہد مقدس۔ ہے توجہ؟ مزار بݨ ڳیا عبداللہ تیݙے امام دا۔ دور دور توں مومن آوے نا، طواف کرے نا، زیارتاں کرے نا۔ ہݨ جیویں تساں اساں ویندے ہیں، اللہ پاک رستے آسان کرے تے سارے مومن ونڄن۔ سیدزادہ، طواف تھیندا پئے تیݙے بادشاہ دا۔ ہک ملنگ ہے جیویں اے ٻیٹھے، او ہی طواف کرݨ آیا ودے۔ توجہ ہے؟ طواف ہی کریندا ہے تے رضا دے پاسے ݙیکھ کے آہدے، میکوں بادشاہ بݨا، سلطنت ݙیوا، تاج ݙیوا، شاہی ݙیوا۔ ملنگ ودا آہدے۔ توجہ ہے؟ اچھا، ایں دوران نا لالا باسو ہک بادشاہ ہی طواف پیا کریندا ہے، او انہاں دے منݨ والا ہے۔ بھائی، کئی بادشاہواں دے تاج انہاں دیاں جتیاں دے ہیٹھ پین۔ اچھا، او طواف ودا کریندا ہے، ملنگ آہدا ودے، میکوں بادشاہ بݨا۔ او وت ڳالھ اوکوں چنڳی نہ لڳی، چونکہ او صاحب اقتدار ہئی، اے ملنگ ہئی۔ ملنگ تاں ہوندن اپݨیاں آلے، او تاں کہیں دی سݨدی تھوڑ۔ توجہ ہے؟ اپݨی مستی چ مست ہوندن، نہ علی دے عشق اچ۔ او آہدا ودا، میکوں بادشاہ بݨا۔ ایں اوکوں آکھیا، ملنگ، کوئی جڑدی شے منگ۔ اوں سئیں دو ݙٹھا ہی نہیں۔ اوں وت رضا کوں آکھے، تاج پوا۔ ایں وت آکھیا، ملنگ، میݙو ݙیکھ، میݙی ڳل سݨ۔ اوں وت ایندو نہیں ݙٹھا ملک عبداللہ۔ او آہدے، اٹھواں بادشاہ بݨا۔ ایکوں کاوڑ لڳی جہانگیر صاحب، بھئی اے ملنگ میلے جیہے کپڑے پاتی ودے، کنٹھا کلابہ تے کالے کپڑے دے ݙنڈا ہی چئی ودے، میݙو ݙیہدا ہی نہیں، میں بادشاہ ہاں۔ اوکوں تھپ مار ڳیا۔ کیکوں؟ چاچا سئیں، ملنگ کوں۔ بس تھپ مارݨ دا گناہ پیا، اڳوں ملنگ ہئی سئیں۔ او اٹھویں دے، ایندو وت ہی نس ݙٹھا۔ اٹھویں دے پاسے ݙیکھ کے آہدے، نہ ݙیواویں آ تاج، نہ ݙیواویں آ شاہیاں، اپݨے دربار اچ مراویں تاں نہ ہا۔ یا تاں توں نہ ݙیوا سڳدا ہوویں، تیݙی جتی ہیٹھ تاج پین تھئے، میں غریب کوں ناہیں پوا سڳدا۔ علی دا ٻچڑا وت ہݨ ملنگ دا ہی ہک وعدہ ہئی، جے تئیں تاج نہ ݙیسیں آساں نہیں۔ ٻہوں دا جھیڑا لا کے سردار صاحب ملنگ دربار توں ٻاہر لڳا۔ ایویں ابھے تے ٹر پئے، ابھے تے۔ کنتے؟ ابھے تے۔ اڳوں نماشاں تھی ڳئی اس۔ سمجھ ڳئی ہے بھئی ہݨ اذان دا ویلا تھی ڳئی۔ ملنگ ہئی، چشمہ پاݨی دا کھڑا ہئی، وضو کر کے اللہ دی نماز پڑھی اس۔ توجہ ہے؟ وت ابھے تے بھڄدا ویندے، ڳالھ ہکا، نجف ویساں، نجف دے والی کوں ونڄ کے ݙسیساں، تیݙے ٻچڑے تاج ہی نہیں پوایا، مرایا ہی ہتھوں ہی سی۔ جرم ہی میݙا کوئی نہ ہائی، منگی تاں شے ہیمی۔ اے ہر کہیں دے سر تے جیڑھے تاج نے، تہاݙی جتی دا صدقہ نہیں؟ تے میں غریب کوں جا ݙیو ہا تاں تہاݙی شاہی چ کوئی کمی تھی وے؟ اے ڳالھیں کریندا بھڄدا وے۔ رات ڈھل پئی بزرگو، رات ڈھل پئی تے ککڑ بانگاں ݙیوݨ لڳ ڳئے۔ اے بزرگ ڈھیر ٻیٹھن جیڑھے ککڑ بانگ تے اٹھی کے ہل وہیندے ہن۔ نہیں، سوہݨی اللہ دی نماز پڑھ کے، پنجالی ݙے کے، تے اتھائیں ککڑ بانگ لے اٹھسوں بھائی۔ ایویں ہوندا ہے یا میں کوڑ ماری کھڑاں؟ تیݙا مرشد علی آہدے، جیڑھا دھمی ویلے ککڑ اذان ݙیندے، اوندی آواز میں علی کوں چنڳی لڳدی ہے۔ قصہ میں وݙا سوہݨا گھتیندا پیاں، چپ کر ڳئے وے تساں۔ ٻیا تیݙا مرشد آہدے، جیڑھا دھمی ویلے مؤذن اذان ݙیندے، دھمی ویلے۔ ثواب پیشیاں آلے کوں ہے، نماشاں آلے کوں ہے؟ تیݙا مرشد آ جیڑھا دھمی ویلے اٹھی کے اذان ݙیندے نا، اوندی آواز ہی میں علی کوں چنڳی لڳدی۔ بابا، ٻیا تیݙا مرشد فرمیندا ہے، جیڑھا سویرے قرآن دی تلاوت کریندا ہے نا قاری، اے گھراں جیویں اڳے تھیندی ہئی، ہݨ تاں انگلش شروع ہے نا، نہیں تھیندی، ہݨ ہی اللہ بھاویں تھیندی ہے۔ تیݙا مرشد آہدا، جیڑھا دھمی ویلے سویرے قرآن پڑھیندا ہے نا، اوں قاری دی آواز ہی میں علی کوں چنڳی لڳدی ہے۔ اچھا، اڳلی ہک ٻئی ڳالھ وی، ہر قاری دی آواز ہی علی کوں چنڳی نہیں وی لڳدی۔ اب متاں سمجھیں بھئی جیڑھا قاری آوے تے علی کوں بھاندے۔ انہاں 14 دی ولا آلا قاری۔ سردار صاحب، میں جیڑھی ڳالھ کریندا ہاں نا دلیل نال، کوفے دے وچ ہک قاری ہے جیڑھا قرآن پڑھدا ہے دیگر ویلے، اوندی ڳلی وچ لائن لڳ ویندی ہے، بندے اوندا قرآن سݨدن، ایݙا سوہݨا پڑھدا ہے۔ اتھاؤں تیݙا مرشد علی گزرے، کمبر نال ہے۔ بندے لائن وچ کھڑے ہن۔ علی پچھے، کمبر اے کیوں کھڑے؟ ڄاݨ کے پچھیس۔ اوں آکھے، سئیں، اے قرآن پڑھدا ہے تے بڑا سوہݨا پڑھدا ہے۔ تے بندے قرآن پڑھے، یا علی تساں سݨو نا۔ علی آہدا، لعنت بھیجیس، جہنمی ہے۔ کمبر آہدے، میں ڳالھ تاں من ڳیاں بھئی علی جو آکھ ݙتے، ڳالھ تاں ایویں ہے۔ میں ودا ریہاں بھئی اے کتھائیں ثبوت پیش کرے جہنمی ہووݨ دا۔ آہدے، جیں ویلے علی نال صفین اچ ڳیاں، گھوڑے تے چڑھ کے تلوار چا کے پروں آیا ودا ہئی۔ اوہو قاری۔ میں ݙسیا علی کوں، پروں آیا ودا ہئی۔ علی آہدے، میں تیکوں نامی آکھا جہنمی ہے؟ توجہ ہے؟ سردار صاحب، ککڑاں بانگاں ݙتیاں، ایویں ݙیبھاری پاسوں ابھے تے بھڄدا، سمجھ ڳئی ہے تاں کوئی شہر۔ وینداں، کوئی پاݨی دا چکا لبھ پوسی، وضو چا کرینداں، اللہ دی نماز پڑھداں، وت بھڄساں۔ ٻلانگ جو ہئی بابا۔ بس شہر ہی داخل تھئے تے شہر ٻہوں وݙا ہئی۔ ایویں مین ڳلی ݙیبھار تے ویندی ہے، بس اوندے نال ٹر پئی، اڳوں ہک محل ہئی۔ ایویں محل دے دروازے چوں گزرݨ لڳا، ݙٹھس تاں پنج ست ڄݨے کھڑے ہن، کہیں دے ہتھیں نیزہ ہے، کہیں دے ہتھیں تلوار ہے، کوئی تیر چائی کھڑے۔ اپݨے آپ کوں آہدے، اتھوں بچ آئیں، اتھوں نہ بچدا۔ نہ کوئی واقف ہے، نہ کوئی ڄاݨدا ہے۔ اے کتھاں آ پھسیں بھائی؟ با ایویں گزردا پیا ہئی تے پنج ست ڄݨے بھڄ پئن تے انہاں کوں نپ گھدئی۔ ملنگ ہئی، پہلے تاں چیکاں پٹے، بھئی میݙا کوئی جرم، میں تیکوں کیا آکھے؟ انہاں آکھے تیݙا جرم ہی کائنی۔ ایݙی رات اساں گزاری کھڑے ہیں، کلہوکے دیگر دے تیݙے انتظار اچ اساں کھڑے ہیں۔ تیݙا جرم، اوئے اوں آکھے میں تیکوں کیا آکھے؟ چلو جیڑھی کوئی سزا شزا میکوں ݙیوݨی بعد روایت، اللہ دی نماز تاں پڑھݨ ݙے۔ او شاہی محل اچ گھن ڳئن۔ انہاں آکھے شاہی حمام ہی، ونڄ وضو کر تے او مسجد ہی پڑھ نماز۔ اللہ دی نماز پڑھی اس، اوں آکھے ہݨ تاں ونڄ، انہاں آکھے نہیں، ہݨ غسل کر۔ غسل کر، اوں آکھے ہݨ ونڄݨ ݙے، انہاں آکھے نہیں، علیحدہ کمرے چا۔ اتھاں گھن ڳئن، اوکوں شاہی لباس پوایا نے۔ اوہو ملنگ، جیں ویلے شاہی لباس پا کے دس، اوں آکھے بھئی کوئی ڳالھ تھی تاں ڳئی ہے۔ اوں آکھے ہݨ ونڄاں؟ انہاں آکھے نہیں، اے شاہی تاج پیا ای سر تے پا۔ تاج سر تے رکھیس۔ ہݨ انہاں آکھے اے تخت ای تے آ ٻہہ، توں ساݙا بادشاہ ہیں۔ اے سلطنت تیݙی اے۔ خراسان دے پاسے منہ کر کے آہدا ہے، شالا جھوکاں وسنیں، دائی دا پتر راضی اے۔ توجہ ہے؟ ہݨ انہاں کول پچھا کہ یار، اے وجہ کی ہے؟ کوئی ڳالھ میکوں ݙسو۔ ست بندے اڳاں تھی ڳئے، انہاں آکھیا بھئی کلہوکا دیہر دا ساݙا بادشاہ مر ڳئے۔ جیڑھا ساݙا بادشاہ ہئی نا، بے اولاد ہئی۔ اوندی اولاد کوئی نہ ہئی۔ اساں اوندی قریبی کیبنٹ ہیں، جیڑھے نال ست وزیر مشیر ہیں، ساکوں سݙس کل دیگر ویلے۔ ساکوں آکھس بھئی میں تہاݙے تے شاہی کیویں کیتی ہے؟ اساں آکھیا ایویں کیتی ہے جیویں گھر اچ پیو ہوندے۔ ساکوں کوئی تکلیف نہیں آئی جے تک توں ساݙا شہن۔ اوں آکھیا میں ہݨ نہ بچدا۔ تے میں کوئی ڳالھ آکھاں تاں من ویسو؟ اساں آکھیا سر حاضر ہیں۔ اوں آکھیا میکوں اٹھویں امام دا حکم ہے۔ صبح سویر آلی نماز ویلے جیڑھا سب توں پہلے میݙے محل دے مین گیٹ توں بندہ گزرے نا، تساں اوندا انتظار کرݨا ہے۔ اڄ توں بعد میݙا ولی عہد او ہوسی۔ توجہ ہے؟ اوں آکھیا بھئی او ہی مر ڳئے تے اندر غسل ݙے کے اساں رکھیا ہوئے تے آ جنازہ ہی پڑھا۔ بس جنازہ پڑھی ڳیا، او دفنی ڳیا، اے تخت تے آ ڳیا، ہتھ ٻدھی ٻیٹھے، مشہد دے پاسے منہ کر کے آہدے، بتول دا ٻچڑا، میں راضی ہاں۔ توجہ ہے؟ بس ݙو ݙیہاڑے یا ترے گزرے، آسے پاسے نال آلیاں شاہیاں چ رولے مچ ڳئے۔ بھئی نواں بادشاہ آ ڳئے۔ وت نواں بادشاہ آوے نا، وت نال آلیاں شاہیاں اوندے نال رابطے کریندیاں۔ مبارکبادی دے اڳے ہوندے ہن، ہݨ ٹیلیفون ہن، اوں ویلے سنیہڑے ہوندے ہن، ایلچی بھیڄیندے ہن، قاصد۔ نوکر آیا، اوں آکھیا سئیں نال آلی شاہی دا قاصد آیا کھڑا ہے۔ اوں آکھیا او کیسے ہوندا ہے؟ ملنگ جو ہئی بابا۔ انہاں آکھیا او نال آلے بادشاہ دا سنیہا گھدی ودے۔ اوں آکھیا تے آہدا کے؟ اوں آکھیا خط گھدی ودے۔ اوں آکھیا میں چوکھا پڑھا لکھا، میں تاں صرف ناد علی پڑھدا ہاں۔ او کلارک ہئی دربار دا، اوں پڑھ کے سݨایا بھئی نال آلا بادشاہ مبارکبادی دے بعد آہدا پئے، ساݙی شاہی دا دورہ کرو۔ اوں آکھیا بھئی میݙے کول دورے شورے نہیں تھیندے۔ انہاں آکھیا سئیں کرݨے پوندن، مہربانی کرو، اے روابط رکھݨے پوندن۔ اوں آکھیا بھئی میݙے کول ٹرا تھیندا نہیں وے اصلوں۔ تہاکوں کیڑھا پتہ ہے جو میں کتنا بھڄا وداں؟ مہینہ تاں میں ساہ کڈھساں۔ انہاں آکھیا سئیں مہربانی کرو۔ اچھا، اوں آکھیا اتے تاں میں ویندا نہ۔ اوکوں خط تاں لکھو، اڳلی جمعرات جیڑھی اوندا ساݙا بارڈر تھیندا ہے نا، باؤنڈری موضع آلی، اوندی تے ساݙی شاہی دی جیڑھی باؤنڈری، اڳلی جمعرات او ہی اتھائیں تے اساں ہی اتھائیں تے راتی ملاقات کرے۔ بس جواب مل ڳیا، جمعرات آ ڳئی، پروٹوکول، اڳوں گھوڑے، ہاتھی، جرنیل، کرنیل، ملنگ گھوڑے تے، آہدا ویندا شالا جھوکاں وسنیں، موسیٰ کاظم دا ٻچڑا، نوکر راضی ہے۔ بابا کتھاؤں ٻٹیرے، کتھاؤں تتر شکار نال جاری، کتھاؤں ہرݨ، کتھاؤں پاڑھے۔ موسم جو ایہو جیہاں ہئی، جئیں لے دیگر تھئی، انوں اوندے خیمے آ لڳے، انوں ایندے، سنٹر اچ ہی خیمہ لڳا، ݙوہاں بادشاہواں دی ملاقات دا۔ شام تھی ڳئی، اذاناں مل ڳیاں، انہاں انوں نماز، او عیسائیاں دے منݨ والا ہئی، پر لئی۔ انوں ایں نماز پڑھی، نوکر آ ڳیا، سئیں دسترخوان لڳ ڳئی ہے، کھاݨا لڳا پیا، آؤ بسم اللہ تناول فرماؤ۔ انوں او بادشاہ، انوں اے بادشاہ۔ اچھا، اے تلوار گھن کے ٹرا ہتھ اچ۔ نوکراں آکھیا، سئیں تلوار نہیں ہوندی، اساں ٻاہروں کھڑے ہیں، تیݙے گن مین ہیں، اساں چائی کھڑے ہیں تلوار۔ اوں آکھیا، نہ، میݙے مرشد علی دا فرمان ہے، اپݨے ہتھیار میاناں توں ٻاہر رکھو۔ اڳے مطہر ہوندی ہے، او تساں کھس گھدی ہے، تلوار میں چیساں۔ پر اے تلوار چا کے، اچھا، انہاں دا کوئی فرق ہی ہاوی جہانگیر؟ پرلا ڄݨا تائیں دے رائی۔ او پرلا بادشاہ نفیس ہئی تیݙے آلی کار۔ تے مقصد اے نہیں، نفیس ہئی نا، بادشاہ ہئی نا۔ اے ساݙی کار ملنگ ہئی، ٹھیک ٹھاک ہئی۔ فٹ ہئی، کو کجھ ہی کانا ہئی۔ تے نال تلوار ہی ہئی، پرہوں او آ ڳیا، انوں اے خیمے چ آ ڳیا، السلام علیکم یا علی مدد۔ اوں آکھا، علیک السلام پیر شاہ مولا علی مدد۔ سمجھ ڳئے، ہے حلالی۔ ٹھیک ہے نا بابا؟ بہرحال ݙوہیں ٻہہ ڳئن۔ اوں آکھے، بسم اللہ سئیں، آؤ تناول فرماؤ۔ اوں آکھے، تناول شناول دا ساکوں پتہ لڳدا نہیں وی۔ ملنگ لوگ ہیں، کیا کھائی؟ اوں آکھے، سئیں روٹی کھاؤ۔ اوں آکھے، کھانے ہیں، کنے ویندی پئی؟ اوں آکھے، سئیں اے ٹھر ویسی۔ تے اوں آکھے، نوکر کھڑن، ولا تپا ݙیسن۔ ݙو چار ڳالھیں کروں۔ اوں آکھیا، جی بسم اللہ۔ بھئی میں ݙیکھ کے آہدے، پچھلی جمعرات مشہد مقدس اٹھویں کول ڳیا ہاویں۔ مرضیاں آلے وے بھائی۔ اے ملنگ پچھے اڳلے بادشاہ کول، اے جیڑھی پچھلے جمعرات ہئی، مشہد مقدس اٹھویں بادشاہ کول توں ڳیا ہاویں؟ اوں ایویں اتاں ݙٹھے، اوں آکھیا، ایکوں کائیں ݙسے؟ اوں آکھیا، جی ڳیا ہامی۔ اوں آکھیا، اتھوں دا کوئی حال؟ اوں آکھیا، شہنشاہ سوہݨا پیا وسدا ہے، شاہیاں کوں رنگ انس، اللہ بھاویں سدا ہوونس۔ اوں آکھیا، اتھاں کوئی تیں نال کوئی کال کہاݨی؟ اوں آکھیا، نہیں، کوئی نہیں تھئی۔ اوں آکھیا، یار سائیاں دے منݨ آلا ہے، کوڑ نہ مار، کوئی ڳالھ۔ اوں آکھیا، یار میݙے ذہن اچ تاں نہیں آندی۔ اوں آکھیا، اتھاں کوئی ملنگ ملا وی؟ اوں آکھیا، جی آ ملا، ہک پاڳل جیہاں ودا ہئی۔ او بادشاہ دا طواف ودا کریندا ہئی تے آہدا ہئی، میکوں بادشاہ بݨا۔ اوں آکھیا، وت؟ اوں آکھیا، میں اوکوں آکھیا، کجھ شے جڑدی منگ۔ اوں آکھیا، ولا؟ اوں آکھیا، میں لو ݙیدھا ہی نہ ہوئی۔ وت؟ اوں آکھیا، میں اوکوں تھپ مار ڳیاں۔ ملنگ آہدے، تیں تھپ کیوں ماری ہے؟ تیں تھپ، اوندا کوئی جرم؟ اوں آکھیا، یار میری ڳالھ ہی نہیں سݨدا۔ اوں آکھیا، تیری ڳالھ سݨنا کوئی اوندے تے واجب ہئی؟ جیلے او ڳیا اٹھویں کول ودا ہئی، تیں نال نہ توں اوکوں ڄاݨدا، نہ او تیکوں ڄاݨدا، تیں تھپ ماری تے ماری کیوں ہئی؟ تکرار ودھ ڳیا۔ اچھا، اوں آکھیا، اے ݙسا، جیڑھا اٹھواں امام ہے، او شاہیاں نہیں ݙیوا سڳدا؟ پرلا آہدے، ݙیوا سڳدے۔ اوں آکھیا، تیں تھپ کیوں ماری ہئی؟ ڳالھ جھنگیرو ودھ ڳئی۔ اخیر اوں آکھیا، بھئی ہݨ میں نال کروں کے ہیں؟ اوں آکھیا، ٻیا کجھ نہ کروں، تیکوں ݙساؤں آ، اوہ ملنگ میں آں۔ بجائے لے اوں آکھیا نا، میں ملنگ آں۔ جہانگیر خان، جیویں اے ݙو ترے موضعاں آلے ݙسن نا بھئی اساں بلندی تھیندے ہیں یا لشکرانی تھیندے ہیں یا مرانی تھیندے ہیں، تے اڳوں جیڑھا بندہ بیٹھا ہووے، اوندی طبیعت ایویں تھی ویندی ہے جیویں ایندی تھی ڳئی ہے۔ بھئی شالا خیر ہووے، کنتے آئے ودن۔ کوڑ ہے۔ بہرحال او ݙر ڳئی۔ بھئی خیر کونی جیڑھا ہے، او شودا کمبݨ لڳ ڳئی۔ اوں ہتھاں تے کسا ہئی، تلوار ہی ڄݨا اے گھدی بیٹھا ہئی۔ او سمجھے بھئی ہے وی ٹھلے عقل دا۔ توجہ ہے؟ ہیں؟ ہاں، اے سدھی سمجھیندا، ایکوں ول ونگاندے نہیں۔ اوں آکھیا، ٻیا تاں ہݨ چارہ کونی۔ اوں آکھیا، اٹھویں دا واسطہ ہی، میکوں معافی ݙے، میں معافی منگدا۔ بس میکوں علی علیہ السلام فرمیندن، سب توں وݙا بہادر او ہے جیڑھا اپݨی غلطی تسلیم کر کے معافی منگ گھنے۔ توجہ ہے؟ اوں آکھیا، یار میں معافی منگدا، پر میکوں اٹھویں دے صدقے معاف چا کر۔ ملنگ ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدے، میں تیݙا مشکور ہاں، میں تاں تیکوں ڳلیندا ودا ہامی۔ تیݙا شکریہ، تھپ ماری آوی تاں اڄ رلے نہیں بیٹھے۔ ڳالھ کرݨ دا مقصد اے ہے، انہاں دے بوہاں توں ہر شے ملدی وے، جیسے دل نال منگ۔ تے اگر اے کوئی شے عطا نہ کرن تاں ایندے وچ ہی تیݙا میݙا فائدہ ہے۔ معصوم فرمیندن، سب توں وݙا ہتھیار دعا ہے، منگی کر۔ اگر تیݙی دعا مستجاب نہ تھیوے، اجر تیکوں محشر اچ ایندا ملسی۔ جیڑھی دعا تیݙی مستجاب نہیں پئی تھیندی، ایندے وچ تیݙا فائدہ ہے۔ توجہ ہے؟ انہاں دے بوہاں توں بخت لبھدن، تخت لبھدن، تاج لبھدن۔ ہݨ صلوات پڑھو، میں قصیدہ پڑھ ݙیاں۔ قصہ میں تہاکوں سوہݨا سݨایا، صلوات تساں ڈھلی پڑھی ہے۔ اے مظہر ذات جلیلی، پیر ݙسے ہر پیر دا۔ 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 مصدر یلتقیان دا، زیور عرش منیر دا۔ مصدر یلتقیان دا، زیور عرش منیر دا۔ مظہر ذات جلیلی، پیر ݙسے ہر پیر آکھے پاک نبی، ایندے معنی ہن اللہ میݙی مدد کر۔ خیبر دے میدان وچ محمد مصطفیٰ پئے آہدن، پالنے والے میری مدد کر۔ او مددنی۔ آکھے پاک نبی، آواز آئی اے، نہ مونجھا تھی۔ علی ہاشمی چن شاہ زمان مدنی محمد، کرنا خیبر تے کم ہے خیبر گیر دا۔ کرنا خیبر تے کم ہے خیبر گیر دا۔ مظہر جلے علی پیر دے ہر پیر دا۔ ذرا ݙیکھ عزت ایندے ٻچڑاں دی، ݙینہہ عیداں نے پوشاکاں وہی۔ آکھی آئی صدا روحی فدا صلی اللہ۔ ہاں فردوس دا درزیاں شبر شبیر دا۔ درزیاں شبر شبیر دا۔ مظہر ہر پیر دا۔ وت پڑھاں، لکھ دفعہ بابا پڑھاں۔ ذرا ݙیکھ عزت ایندے ٻچڑاں دی، ݙینہہ عیداں نے پوشاکاں وہی۔ تو ہے کون؟ آکھی آئی صدا روحی فدا صلی۔ ہاں فردوس دا درزیاں شبر شبیر دا۔ درزیاں شبر شبیر دا۔ مظہر۔ چلو، ولا پڑھدے ہیں بھئی، 500 آ ڳئی ہے۔ متاں کہیں ٻئے کوں اللہ توفیق ݙیندا ہووے۔ ہن ڈھیر ٻیٹھن۔ ذرا ݙیکھ عزت ایندے ٻچڑاں دی، کݙاں تاں وسدے آئے۔ ذرا ݙیکھ عزت ایندے ٻچڑاں دی، ݙینہہ عیداں نے پوشاکاں وہی۔ آکھی آئی صدا روحی فدا صلی اللہ۔ فردوس دا درزیاں شبر شبیر دا۔ فردوس دا درزیاں شبر شبیر دا۔ مظہر ذات جلیل۔ پیر دے ہر پیر دا۔ راضی ہو بابا؟ ولا پڑھاں، لکھ دفعہ پڑھاں۔ وہ مومنا، عید دی ݙیہاڑے صدقے دیو۔ میں آکھیا کݙاں دا وسدے آئے۔ اماں پاک کول آئے، اماں جوڑے۔ بی بی آہدی ہے درزی کول۔ بس سئیں آکھا ہے، دستک تھئی ہے۔ ذرا ݙیکھ عزت ایندے ٻچڑاں دی، ݙینہہ عیداں نے پوشاکاں وہی۔ آکھی آئی صدا روحی فدا صلی اللہ۔ ہاں۔ غازیاں شبر شبیر دا۔ فردوس دا درزیاں شبر شبیر دا۔ مظہر ذات جلیلی۔ پیر دے ہر پیر دا۔ ہر پتھر تے تیر دا زخمی سید، او کربل دی ریت تے ٻہہ ڳئے۔ آیا خنجر نہ جے تئیں گردن تے، شاہ بھیݨ دو ݙیہدا۔ اللہ تیکوں صحت ݙیوے سید۔ جتنے ٻیٹھے ہو رسول دی دھی دا صدقہ، سنی شیعہ وسدے رہو۔ او آیا خنجر نہ جے تئیں گردن تے، شاہ بھیݨ دو ݙیہدا۔ رنا کر غریب دی غربت تے۔ تے 9 لکھ دیاں جھݨکاں صدقے تھیواں، کیویں پتر بتول دا سہہ ڳئے۔ تے اڄاں خون غریب دا بند نئیں ہویا، انوں بھیݨ دا برقع لہہ ڳئے۔ جی، اڄاں خون غریب دا، خون غریب دا۔ لکھ دفعہ ملنگ بابا۔ او بند نئیں ہویا، انوں بھیݨ دا برقع۔ یار تساں سوہݨے روندے ہو۔ کُس ڳیا غریب، کُس ڳیا بے جرم، کُس ڳیا بھیݨیں دے سامݨے۔ درجات بلند ہوون بابا غلام علی لنگاہ دے۔ او فرمیندن، مومنو، تہاݙے علاقے جو کوئی مسافر مرے، شریعت کے آہدی اے، رواج کے آہدے، سݨا ݙیواں بابا۔ او فرمیندن، کوئی مرے بے وطن، ݙیندے لوگ کفن، کوئی مرے۔ کر ماتم کر بابا۔ سوزیاں دا آواز کھول بابا، تھوڑا زندگی ہو۔ کوئی مرے بے وطن، ݙیندے لوگ کفن۔ واقف نہ ہووے ملک عبداللہ۔ مرے بے وطن، ݙیندے لوگ کفن، کوئی مرے۔ کوٹھا بی بی the چن وچ مارو بن، نہ کفن نہ دفن، ہا نازک تن۔ امت پوشاک اتاری حسین مسافر۔ جی۔ امت پوشاک اتاری حسین مسافر دے۔ تے تیݙا غازی گھن ڳئے، ہاویں ماݨ کریندی، سݨ طعنہ شمر دا سہہ ڳئی۔ تے انوں ویر دا سر آیا نیزے تے، انوں بھیݨ دی چادر لہہ ڳئی۔ جی۔ جݙاں شام ونڄاہے ڳل یاد رکھاہے۔ شام ونڄاہے ڳل یاد رکھاہے، شام ونڄاہے ڳل یاد رکھاہے۔ نہ معصوم توں وساہے، ہک کول سماہے تے پیار کراہے تے نہ رووݨ۔ رل ڳئی دختر بیچاری حسین مسافر دی۔ رل ڳئی دختر بیچاری حسین مسافر دی۔ آؤ بسم اللہ۔